چيف جسٽس يحيٰ آفريدي جي صدارت هيٺ سپريم ڪورٽ جڊيشل ڪائونسل جو اجلاس پڌرائي جاري، اجلاس ۾ آرٽيڪل 209 تحت داخل 24 شڪايتن جو جائزو ورتو ويو. پڌرائي موجب supreme judicial council services rules 2025 جو مسودو منظور ڪيو ويو، 19 شڪايتون اتفاق راء سان خارج، پنج شڪايتن کي ملتوي ڪيو ويو، انڪوائري جي طريقيڪار تي به وڌيڪ مشاورت ڪئي ويندي، ضابطا اخلاق ۾ ترميمن تي وڌيڪ قانوني غور جي ضرورت آهي. ذريعن موجب جڊيشل ڪائونسل ججز خلاف شڪايتون اڪلائڻ تي نالا ظاهر ڪرڻ جي تجويز رد ڪري ڇڏي، جن ججز خلاف شڪايتون اڪلايون وڃن ٿيون انهن جا نالا ظاهر نه ڪرڻ جو فيصلو. وزيراعظم شهباز شريف صدراعظم علي زرداري جي استعيفيٰ ۽ army chief field marshal Asim Munir کي صدر بڻائڻ جي خواهش جي ترديد ڪندي افواهن کي بي بنياد قرار ڏئي ڇڏيو. وزيراعظم شهباز شريف واضح لفظن ۾ چيو آهي ته فيلڊ مارشل عاصم منير ڪڏهن به صدر بڻجڻ جي خواهش ظاهر نه ڪئي ۽ نه ئي اهڙي تجويز ڪو ريٽ آهي. صدر آصف علي زرداري جي استعيفيٰ بابت خبرن ۾ صداقت ناهي، صدر، فيلڊ مارشل ۽ وزيراعظم وچ ۾ لاڳاپا گڏيل احترام ۽ پاڪستان جي ترقي خوشحالي واري عزم تي ٻڌل آهن. گهرو وزير محسن نقوي هڪ ڏينهن جي دوري تي بحرين جي گادي واري هنڌ مناما پهچي ويو. وفاقي گهرو وزير محسن نقوي جي بحريني هم منصب سان اهم ملاقات، بحرين جي گهرو وزير جنرل شيخ راشد بن عبدالله محسن نقوي جو آڌرڀاء ڪيو. ملاقات ۾ گڏيل دلچسپي جي معاملن ۽ سيڪيورٽي سهڪار تي خيالن جي ڏي وٺ، سيڪيورٽي سهڪار کي هٿي ڏيڻ، علائقائي ۽ عالمي چئلينجز سان منهن ڏيڻ تي اتفاق. نائب وزيراعظم اسحاق ڊار ڪوالالمپور کان ڏيهه روانو. نائب وزيراعظم ڪوالالمپور ۾ 32 آسيان ريجنل ۾ پاڪستان جي نمائندگي ڪئي. آسيان فورم دوران نائب وزيراعظم ملائيشين وزيراعظم انور ابراهيم سان ملاقات ڪئي. اسحاق ڊار مختلف ملڪن جي وزيرن سان ملاقاتون به ڪيون. D G I S P R lieutenant general Ahmed Sharif Chaudhry جو مظفر آباد جو دورو، D G I S P R جي آزاد ڄمون ڪشمير جي سول سوسائٽي سان خاص ويهڪ، ڀارتي اڳرائي جو منهن ٽوڙ جواب ڏيڻ تي پاڪ فوج کي ڀيٽا پيش، D G I S P R کي ڪشميري ثقافتي لباس پيش ڪيو ويو، ڪشميري ماڻهن جو چوڻ هو ته ڪشمير پاڪستان جي شهه رڳ هئي، آهي ۽ هميشه رهندي. پاڪستان ۽ ڪشمير کي دنيا جي ڪا طاقت ڌار نٿي ڪري سگهي. شريڪ ٿيل ماڻهن پاڪستان ۽ ڪشمير جا جهنڊا لهرائي پاڪستان سان ٻڌي جو اظهار ڪيو. 15 کان وڌيڪ سرڪاري ادارن ۾ مجموعي طور نقصان 59 کرب رپين کان به وڌي ويو، ناڻي واري وزارت رپورٽ پڌري ڪري ڇڏي. رپورٽ ۾ ڄاڻايو ويو آهي ته پينشن جي مد ۾ ادائيگيون 17 کرب رپيا تائين پهچي ويون آهن. اين ايڇ اي جي کوٽ 1953 کرب، ڪيسڪو جو 770.6 ارب، پيسڪو جو 684.9 ارب رپيا تائين پهچي وئي. گڊو بيراج وٽ هيٺاهين درجي جي ٻوڏ برقرار، سکر ۽ ڪوٽڙي بيراجز وٽ پاڻي جي صورتحال نارمل قرار، گڊو بيراج وٽ پاڻي جو مٿان وهڪرو 3,28,888 ڪيوسڪ ۽ هيٺان وهڪرو 2,95,162 ڪيوسڪ رڪارڊ، سکر بيراج وٽ پاڻي جو مٿان وهڪرو 2,09,715 ڪيوسڪ ۽ هيٺان وهڪرو 1,58,615 ڪيوسڪ رڪارڊ، ڪوٽڙي بيراج وٽ پاڻي جو مٿان وهڪرو 67,685 ڪيوسڪ ۽ هيٺان وهڪرو 25,860 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو. بلوچستان جي زوب واري علائقي گبسرا ڍاڪائي ۾ نو مسافرن جي قتل واري واقعي جو ڪيس داخل، سرڪار جي فرياد تي سي ڊي ڊي زوب ۾ اڻ سڃاتل جوابدارن خلاف ڪيس داخل ڪيو، ايف I R ۾ قتل ۽ دهشتگردي ٽوڙ ايڪٽ جا قلم شامل. ڏهرڪي جي خانگي اسڪول ۾ شاگردياڻي سان زيادتي ڪندڙ ٻنهي جوابدارن کي جنم ٽيپ جي سزا، سيڪنڊ سول جج گهوٽڪي جي عدالت شاگردياڻي سان زيادتي ڪيس ۾ پرنسپل عبدالجبار شر ۽ استاد وسيم سومرو کي سزا ٻڌائي. سال 2019 ۾ هڪ خانگي اسڪول جي پرنسپل ۽ استاد شاگردياڻي کي زيادتي جو نشانو بڻايو هو. واقعي جو ڏهرڪي ٿاڻي تي ڪيس داخل ڪيو ويو هو، سزا اچڻ بعد جوابدار جيل منتقل. حيدرآباد جي علائقي هوسڙي ڀرسان گهر مان زال ۽ مڙس جا ڪهاڙيون لڳل لاش، ڳوٺ پانڌي پنهور، علي نواز پنهور ۽ سندس زال حفيظه پنهور جا لاش مليا. پوليس جو چوڻ آهي ته عورت تي ڪوڏرن جا وار ٿيل آهن، مڙس کي به ڪهاڙيون لڳل آهن، معاملي جي هر رخ کان جاچ ڪئي پئي وڃي. قادرپور ڀرسان مينهن چورن جو پيرو کڻندڙ ٻه ڄڻا هٿياربندن جي فائرنگ ۾ مارجي پيا، هڪ زخمي. ڳوٺ سائين ڏنو گهوٽو ۾ 10 کان مٿي هٿياربندن مال جي واڙي مان 20 کان مٿي مينهون ڪاهي پيا. ڪچو ٻنڊي جي ڪچي واري علائقي ۾ پيرا کڻندڙ ڀاڳين ۽ ڏوهارين وچ ۾ فائرنگ جي ڏي وٺ ٿي. هٿياربندن جي فائرنگ ۾ ڀاڳيو عبدالحميد گهوٽو ۽ پيري راڻو ڀٽو قتل ٿي ويا، حنيف ڀٽو زخمي ٿي پيو، پوليس موجب واقعي بعد ڏوهاري درياء پار ڪري فرار ٿي ويا آهن. مٺياڻي ڀرسان پسند جي پرڻي تان شروع ٿيل تڪرار ۾ حملي ۾ زخمي ٿيل نوجوان فوت، قتل ٿيلن جو انگ وڌي 2 ٿي پيو. ڳوٺ پليو خان مستوئي ۾ سيال برادري جي ئي هٿياربندن جي حملي ۾ زخمي ٿيل پيار علي مستوئي نوابشاهه ۾ دم ڏنو. نوجوان جي فوت ٿيڻ جو اطلاع ملڻ تي ڳوٺ پليو مستوئي ۽ شفيع محمد سيال ۾ ڌريون مورچا بند ٿي ويون. ڇڪتاڻ تيز، ڪجهه ڏينهن اڳ سيال برادري جي ناري ۽ مستوئي برادري جي نوجوان جي پسند جي پرڻي تان شروع ٿيل تڪرار ۾ حملي ۾ صفدر مستوئي قتل ۽ پيار علي مستوئي زخمي ٿي پيو هو. ميرباغ گورچاڻي ۾ ٻار سان زيادتي ڪيس جو جوابدار نينگر جيل حوالي، پوليس ڳوٺ اجيت رانگهڙ مان گرفتار جوابدار نينگر کي ميرپورخاص جي عدالت ۾ پيش، عدالت جوابدار جي عمر کي نظر ۾ رکندي کيس 12 واري جيل موڪلڻ جو حڪم. ۽ ٽنڊو غلام حيدر ويجهو شاهه بس اسٽاپ وٽ آبادگارن جو جاڙڪي شاخ ۾ پاڻي کوٽ خلاف احتجاج، آبادگارن حيدرآباد بدين روڊ تي ڌرڻو هڻي روڊ بند ڪري ڇڏيو، گاڏين جون قطارون بيهجي ويون، آبادگارن جو چوڻ آهي ته جاڙڪي شاخ ۾ پاڻي جي کوٽ سبب فصل سڪي ويا آهن، کوٽ ختم ڪئي وڃي.